مهرانی درود سرباتان پا بلوچ راجع مردان چارو کشم ارجع هر کجات شم زندمان وشبا بلوچستان کجام جیره بی کہ سوشل جیره بی یا کہ امن و امان مسئلہ بی کشگ و دور دے کے مسئلہ بی ایجوکیشن مسئلہ یا کہ بارڈر ہے معاشیت ادگا تک پہنا دنی یہ دوران ہی جیرہ تناواداں گیشو گیوار نبا تاکہ بلوچ اشان ایز اے بلوچ مزوری تو دیما مروتے ہیں پرچہ کہ یہ گپ گیشی تکیں گپے انی کہ بلوچستان تہا قبضہ گیر خلافہ یا بلوچ یک جنگی ہوں چل گائیں گو ہمیں جنگ ہمیں آزادی تحریک کے قبضہ گیر خلاف ابو گائیں اے ہوں گراؤنڈ ریئلٹیز انی تہا چارگی ہیں طور مسئلہ ہانا گی شگی وار کنگی ہیں پاکستان ہر وادہ بلوچر ایز اے بلوچ کنگو جنگائیں ہنی کتو گندگے کے کجام جگہ یک پاکستان چوکی جنگ بیتے ہیں کئی فوجی جنگ بیتے ہیں یا کہ کجام جگہ نقصان رسی گڑ آئیشی بدلا ہما بلوچ کے آئی چیست کرتگاں ہما بلوچ کے تی نودربر بوتگاں یا کہ عام مردم بوتگاں کہ نگو جنگا تعلق ہی نبوتا عام مردمان چیست کرتگین اغوا کرتگین بار تو میں انکاؤنٹر فیک انکاؤنٹر نامہ جن تو دور دن تو ذرا ایک پیغام دے گئے ایک میسیج دے گئے کہ منترا ایز اے بلوچ جنگاں تو گا منی یکی جنگا ہے بزا منترا ایز اے بلوچ کنگو جنگاں آئیشی رد ملا عام بلوچ یار جن تو اتاہیر گیت تو بزا موتی بیر یا کہ بدلہ گتا ہمیں آزادی جنگ کے انو دیما روانے اسی بعض پروسیس آنی تھا مختلف فیض مختلف چہرہ کائن دیما کسی تہا تی نودربر ہوں متاثر بان تی مزدور ہوں متاثر بھی تی دکاندار ہوں متاثر بھی تے تیما وانندائیں طبقہ تی پروفیسر سائنٹسٹ اور درہائیں مردم جنگ بان پرچے کے کشک بان اور ریاست درستان نشانہ کن تو جان پرچے کے آترا ایز اے بلوچ کنگائیں بلے ہمیں جنگ میں آنا لہتے مردم بنتے کہ ہر وحداں ہمیں جنگا چی فائدہ چست کنتے ہیں فائدہ آنی جندے ذاتہ رسی ہمیشہ نگوشن تھے کہ جنگی منافع خور یہ جنگی منافع خور آزادی نام سرا آزادی پسندانی تہا ہوں استن تو کار کنگایا اور یہ جنگی منافع خور پاکستان تہا ہوں کاستن کار کنگایا پاکستان جنگی منافع خورانی تہنون نے کرنٹلی تو گشت کرت کنے کہ تئی مستریں وزیر اعظم ہے پاکستان ہے اور دومی نے سرپراز بکٹی ہیں اجوش کے سرپراز بکٹی جندار تو جانے کہ کردانی ودہا چے ایو تو سوسائٹی تا چاگر دے تھا منارت کرتگ نہ کرتگا پمیش کے سرپراز بکٹی وڑیں جنگی منافع خور مردم ہجبر نہ لوٹن کہ یہ جنگ تو سک بھی پمیش کا اشتعال دیاں یہ حالتانی تہا یک بلوچ منسٹر ہے کہ شاہ سے زیادہ شاہ پرستی ہے یہ حد تک کے ساسارو یہ ویڈیو گوشداراں تور صاحب میرے پاس لسٹ موجود ہے بہت سارے ایسے لوگ ہیں جن کی اپنی بیوی سے جھگڑا ہوا ہے اور وہ خود کراچی چلا گیا ہے اور پیچھے اس نے پرووائڈ کر دیا کہ میں مسنگ ہوں اس کے والد صاحب نے آ کے دے دیا پھر مسنگ کمیشن جو ایک بنا ہے اس کمیشن میں وہ کیس کئی دن تک کئی ہفتوں تک کئی مہینوں تک چلتا رہا ہے. I have so many examples. یہ ویڈیو اشکروں کا چپت ہما مردم کے آرگوں یہ جنگا تعلق نے علم ایک نفرت چے مول ریاست خلاف پیدا بھی تھے پمیش کا سرفرازی اردول مردم مدام ہمیں لوٹاں کہ یہ جنگ حلاس مبیزم مسئلہ کدی کی شگی وار کنگ مبی تھے بلے دومی نے مگر تی اپوز تی دشمن ہمیش ہیں یک نے مگر تربتا سی ٹی ڈی دستہ شہید بودتے کہ مردمانی وارث آئین فیملی کے چاہے کہ تربتا نشتہ گزارشانی ہے کہ روان کو ہڑتال کو کار کنگا ہاں اور دومی نے مگر میں ماسو گوھار ہاں کہ آئے اسلام آباد شتگاں پوتی گارو بیگو ہیں مردمان اسرا مروچی ہمیں کیچے درخت کے رواں اور مروچی کے کیچے درخت کے زہرشانی یا کہ اسلام آباد نشتگی میں ماسو گوھار اس سیاسی مردم نیا یہ اوٹو الیکشن واسطے کوکارو جگہ نہ کنگایا یہ ہما مردمان کے ایشو زندگی کنگ لوٹ گایا یہ ہما مردمان کے ایشوتی جندے براسانی ہوتی ماسو گوھارانی ہما پریاتا کنگایا کہ ان ریاستہ آنی چمانی دیما چی برتگایا کہ چمانی دیما شہید کرتگا یہ صرف زندگی لوٹ گئے زندگی کنگے التجا اور دس بندیوں کوکار کنگایا اشی اچھی عبید اشانہ دیکھے چوشے مقصدی و سیاسی گونے کے ریاستی بیان اشن رنگا اے رنگا کایا گڑمروچی کی میں پروگرام و گوشدار ہاں کہ اسلام آباد کیمپا گو بانوک سائرہ بلوچا ملوٹت کے ادا گو درسن لائے بکنا بلے ما فیسلیٹیٹ نبوتا گڑا گو سائرہ بلوچا دیوان جی السلام علیکم سائرہ بلوچ تو وشے توار آئے گئیں شکریہ دا تو جوڑے وشے شکر شو مرچی چکر ہوچے شو میدات تے اسلام آباد کیمپا مرچی میں نو بھی روز مائدہ نشتگا بلے ما چارگا ہاں گوشت دارو کس نے کروچ میدہ نشتگا سردیے مات استا مرچی نومی روچے شما نشتگی دا آہتا اسلام آبادا جی او مرچی نومی روچے 27 تاریخ میدہ شروع کتا کیمپا چکا مردم شما آہتا اسلام آبادا تو کی مردم ما یک فیملیز و بی وائی سی نے مگا ما کیمپ جتا شروع سے روچے راشد نام جتا کہ ایشی 5 سال پورا ہوئے گا ہاں
पदा एशियाच्या बाद दुरा फॅमिली जाणी वाजता गुळा अन्नू मा 4 फॅमिली जे निष्ठगा हम मा की असते बीवायसी बी में गुमे आवारा में işçi sari İslamabad'da आएगा सारी शुमा चिक्कर रोच है कि शुमा तईजिंद और हमें की तरह अंबरा हायदा शुमा प्रोटेस्ट करने का क्वेटे आए कि कराची या कुछ जगह शो करता चिक्कर रोच है शुमा माँ अगर बेचारा गुड़ मैं जिंदे गेश्तर रोच हमें एहतजाजानी चिया शुता मैं जिंदगी बाज़ रोच हमें सड़कानी सरा शुता मैं वानग मैं जिंदगी दुरा आतम बुता अन्नू मायदा निश्तगा नोमी रोचे भले अफसोस इधर परमिशन के गोशदारों कस नहीं मतलब और आवा हमारा एक गुशक भी के हाँ जी शुमे मतलब वजीर आजम वजीर आला बलूचिस्तानी मर्दमा शुमारा गोश गन हाँ बलूचिस्तानी मसला पर चाल कनगना माँ बेचारा अमा के अस्ता वजीर या के माँ बेचारा वजीर या सरफराज या अनवरुल काकड़ या सरफराज बस नाम है बलूची ये बलूची वास्ता नेता या के अनवरुल भी अगमा चारा ए शुरू अच्छे गुशे गए बलूचिस्तान या पाकिस्तान था ये मसला ही नहीं गुड़मा उम्मीदवार के ए मसला खुद कना और हाई कोर्ट भी ऑर्डर सरफराज गुशक बू के ए मसला हल भी करने का शुमाए मसला हल न करने गुड़म शुमाए लाभ के FIR भी बल अंगा माँ चारगा हाँ सरफराज में गुमा मीटिंग को था हाई कोर्ट ऑर्डर सरा गुड़ा सरफराज गुश के रहो बलूचिस्तान उदामन तेकाते कनी अगर एक हफ्ता के बाद मन कैंप अतको शुमा बेचारे की मनी गुमा इंफॉर्मेशन अस्ते अगर नेत को गुड़ा शुमा मना बेटी मनीच कुछ न कनी और इंचो अजीब गप्पे को तमें गुमा के मीडिया प्रोपेगेंडा करने गए शुमा प्रोपेगेंडा करने गए मतलब बाज अजीब गुड़मा ए चीज़ा बावर कुछ न करना कि सरफराज वास्ते चीज़ें कुछ को न सरफराज वो चुने ज़ाहिर मर्दम या बलूच ने मगर नहीं अवामी पाकिस्तान को शक में जंगी मुनाफा तो शुमावार भी हूँ भले बलूच क्या आता शुमाई करुच इस्लामाबाद आता निश्तगी बलूच पार्टियाँ नहीं था बलूच लीडर नहीं था कैसे आता शुमे कर रहा अफसोस इधर परमिशन के अमा के मैं बलूच हस्ता पार्लियामेंट तहाँ हाँ या के देगा मैं लीडरी दावा कनगा हाँ भले आकस में किरण आत्मा अगर बेचारा ए मैं हमरा या कभी भी नहीं आया उदा माँ डरना बेचारा अमा के पार्लियामेंट वाला आयक फौजी लाशा को पदार्थ कुछ कना गुड़ परचा बलूची लाशा न कना अमे गप्पे दा भी माँ अंचो बेबसानी लाचारनी इश्तगा हाँ बला सिर्फ मीडिया कनगा माँ ऐशानी हमरा हाँ मैं कैंप या क्रोच कभी भी ए पार्लियामेंट वाला मर्दम नहीं आता तो सारे एक बार पता होती किस्सा है का होती जिंदे के तो कदी अच्छे प्रोटेस्ट करने का कुछ अदालत होते गए ताकि अन्य हस्तसर होते गए कि होती जिंदे केसा तीवो का बोश हाँ बेसिकली बलूच खुजदार बलूचिस्तान से ताल्लुकदारी ओ मन हमार टाइम 8th क्लास स्टूडेंट पुतगो मनी ब्रास मनी आसिफ बलूच कजन रशीद बलूच पिकनिक अच्छे बेगुआ कनक बूता परक बूता पदेशानी गिरफ्तारी शायर कनक बू TDO FCA नामा भले 6 साल हमें जुस्ता माँ हमें 6 साल हमें जुस्ते कुता कि मैं बरासानी गुनाह चाहिए अच्छे कुता शुमाइशा बेगुआ कुता ना अंचे मर्दम के शानी गिरफ्तारी शुमा वात ज़्यादा भले अंगा अनु शुमा मन्ना गना है अगुश गए कि मैं किराना हाँ ए डन्नी मुल्क का शुता ट्रेनिंग के वास्ता या के इंडिया शम बेगुआ कुता हर जगह मतलब ये चीज़ा मन्ना गना हाँ और माँ गुशा मीडिया शुमा दाता गुश्ता प्रोपेगेंडा है मन एक हैरान के मन 6 साल इधर सड़कानी सराओ अमी मीडिया मन कवरेज देगा नहीं हालांकि मन BBC उर्दू वाला गुश्ता के शुमा परचा मन कवरेज देगा नहीं दुरा फैमिली से देगा कमल बुरा BBC वाला दें पदे मन गुश्त मारा इजाजत नहीं बुरजा चे तई इंटरव्यू हुए
گڑا من ہمیں چیز حیران کہ تو 6 سال منا کوریج دے گنے گڑا تئی اما کے میڈیا آچو زندہ نہ سربوتا وہ کوریج داتا اور ماں اے چیزا ماں بھی جانا کہ میڈیا کے کنٹرائیں گڑا ماں اے 6 سال گوستا میں انتظارا میں براس کدی کہاں ایشان انگت ہم بازے ابوتا ہمیں انتظار رشید ماں سا ہارٹ اٹیک ہو وتی چکا ندی آخری کلمہ جاگا وتی چکی نام گتا اور منی ماں تو پہ آبی بس جگا منا ہمیں ترساس کے اما سی ٹی ڈی منی براسانی گرفتاری ظاہر کو ہما سی ٹی انچو اے ماں گا انشارہ بلوچستان سک باز فیک انکاؤنٹر ہم ماما کے بیگوئے مردم استا جن گئے گڑا ہمیں ترس میں فیملی تہا ماں تکلیف تہا کہ سیدھی اشش سالے میں براسانی گمہ چے کتا او اما کے شانی سنگت بازے بوتا تک شروع ہوا باز ٹورچر کتا ہو جاتا منی براسان او ہما اکسانی ہما کے اکساوت وائرل کتا ایشانی تا صاف صاف گندگ بھی کہ چکا ایشانی سر ٹورچر کتا ایشان تشدد کتا گڑا ماں چے امید دارا اگر ماں بلوچستان تہا بیچارہ گڑا لاش کہ لاشانی کی استا چارگ نبا ڈی این اے ٹیسٹ بھی نبی بعض لاش استا لاوارسانی بڑا دفن بیگا ہاں گڑا ماں تکلیف تہا ماں میں ہمیں جستے ماں ساری گوشتا عدالت عدالت بیرے بھلے انو ماں چارگا ہاں کہ بالا چا عدالت بھی آرتا و پدا جتا گڑا ماں انو بس ہمیں گوشا میں مرتمہ بیارے اگستا بیارے میں مرتمہ ماں انو ایک بھی تکلیف برداشت کت نہ کنا میں تھا ہمت نہیں چکا سال منی زندگی منی وانگ دراچی ساتم بوتا من ماما کے دیگر جنہیں کستا کالج آنی سائڈا روگا ہوں من احتجاجی سائڈا ادا میں اسلام آباد بے وسانی بڑا نشتگا ماں چارگا ہاں کہ پنجابی آنی چک چون کالج آنی سائڈا روگا ہاں اور ماں بے وسلا چارنی بڑا روج سائڈا نشتگا ہاں میں مطالبہ کنگا بگوشے میں مردم کجا حالا ہاں چے کوتا شمایشانی گوا انی شما که در اسلام آباد آهتگی گودا شما نندگو پادایک شما ورق از زمستان سردی شما ایشان چون وادی نگاهی؟ آگا بیچارہ گوڑا ایشی اچھی ساری اب چکا بعد ماں اس ایمی بارے کہ ماں اسلام آباد اتکگا اور ایشی اچھی علاوہ 2022 میں درنا داتا گورنر ہاؤس دیما ادا 50 روچ ماں کجام بڑا گوستا ماں کجام بڑا گوازین تا ادا 50 روچ آماز آنا 4 روچ ان کا اور بوتا کہ میں واسطہ زندگی ساک عذاب ہے ماں روڈ آنی سرا چکا عذاب ہے ماں جانا پدا ہمارا دروگے میں گما وعدہ کنک بوتا او ہمیں امید دے بوتا کہ 6 ماہ تو کا شمیں مردم کھائے ہیں بلے سال گوستا میں مردم ایشی ایشانی حالت گڑا انو ادا سردی ہے بزدگی ماں سستا او میں واسطہ گزرنک سخت گرانے دا ہم ماں گوشتا میں مردم زندہ نہیں تھا کجام حالا اور ماں سردی برداشت کت نہ کرنا صبح میں کیا استے بوکرتا لکھیں پہ اور شپا کم و چیزیں ورم ماں اگر بیچارہ میں زندگی سخت باز کرانے نو شما ساری ایک بار شما آهتگی تی اسلام آباد و کویتا شن تو بکل تی شما گورنر هاوس دی منشتگی تی انی شما ادا آهتگی گوڑا انی شما پروگرام چی شما اراده چی انو پدا تنینگسی تک 9 روز نه بلوچی آهتا نه که دیگه پاکستانی آهتا شما نمگا نی شما اراده شما چی ہیں شما ڈیمانڈ چی ہیں اراده چی ہیں میں استقدا میں سے ڈیمانڈ میں چی یا چی ہیں کمیشن کے میں اما کے مردم استا ایشان بازیاب کنک دی اور دومی میں مطالبہ کمیشن کے اما کے میں مطلب سی ٹی ڈی انو بلوچستانہ فیک انکاؤنٹر نام بلوچانی نسل کش گئی ہے کنک گئے ایشان بند کنک بھی اور سیمی میں ڈیمانڈ چاہ رہا کہ ہر حکومت ہے مسئلہ
یا مسئلہ پروپیگنڈا جوڑ کنگے استا ہر حکومت کمیشن جوڑ بے گئے بلے اے کمیشن آنی ہیچ کردار نہیں اے کمیشن یا مردمہ بھی بازیاب نہ کتگا گڑا انو سرفراز دے سربراہیا یا کمیشن جوڑ کتا اما سرفراز مسئلہ مننا گئے واسطے تیار نہیں گوشہ گئے کہ دروگے گڑا ماں ہیچ امید نداراں کہ سرفراز مسئلہ حل کن سیمی ڈیمانڈ ہمیشہ انٹرنیشنلی بیا ہے بلوچستان تہا اور اے مسئلہ واسطہ وقت تحقیقات بکنے اور اے مسئلہ حل بکنے اما کیسے بلوچستان کا انسانی حقوق کے خلاف ورزی بیا گاہاں اشتم کنگی بھی انو نومی روچے میں مطالبہ پورا بیا گا نہا اور ماں ہمیں گوشہ گا کہ میں کی ڈیمانڈز پورا جب تک کہ میں ڈیمانڈز پورا نہ بیاں یا نہ بوتا ماں ہم دانشتا ہوں اور اگر جلدی بوتا ڈیمانڈ نک بو گوڑا ماں ایک کیمپ آتا کنا اور ماں ایچی ابھی تیار کہ دیما شاید ماں کمو سکتے بھی چھے کت کنا انشو کجا نشتے گئے اسلام آباد سکتے گام بھی دور کجام جگہ ہیں کیمپ نیشنل پریس کلب اسلام آباد دیما نشتگا ہاں یا کیمپ پہ جاتا اور مرچی نومی روچے اور کسی انگتا تک شفا روچا کسی نیاتا شب پاکستانی مردم اچھ ریاست سرفراز چی عبید ان کس نیتا اور ما اما روچا ما چی ہائی کورٹ اشتا تلوانی کیسے چی اما اودا شتا گوڑا منا کمو گفی موقع رستا من سرفراز سوال کتا گوڑا ٹائم سرفراز سا خاموش بوتا منا اچ جواب ندا گوڑا جج بھی ایشا گوشتا جواب بدے چکا جنک کا جواب بدے شانی سوالانا بلے آنا داتا پدا شتا میڈیا دیما عجیب بیازی کتا گوڑا بائی دے کہ دیم کو دیم بیائی او بدے مارا میں جستانی شما ہمیں ڈیمانڈ کی شما گوشتا مطالبہ سے گوڑا شما کیا داتا کہتا ہے صرف میڈیا داتا یا نمائندے سرکاری مردم یا دستی داتا گا یا کہ آفیشلی ما میڈیا بھی داتا ارکس کے دا افرا سیابت آمد میر اسد علی اور اشی اچھے علاوہ بعض مردم پی ٹی ایم والا معیشان داتا او ما میڈیا بھی وطی سپیسا گوشتا و میڈیا داتا کہ میں ڈیمانڈ دیشان اور ایک جب تک کہ پورا نہ بان ہمدہ نشتگا ہوں مانی بس آخری ہمیں ریکویسٹ ہوتی کون چھے پرچہ کہ ار جاگا شتا عدالت کمیشن جاگا ماں بے بس بوتگا میں کہ ردے گا ہیچ امید نے بس ہمیں یک امید ہے آمیں قوم ہے باید ہے بیا ہمیں توار جوڑ بھی بان کس اسلام آباد کت نکنتے میڈیا ہمیں توار جوڑ بھی او انو خاموش بے بس آواز چست کنگی ہے